السلام عليكم. السلام عليكم ورحمة الله وبركاته. وقتي قال إن صوغلو ما لقي قبرنين، لكن عاوة حق صوغلك أرين يران ربا إن أنك هدلو أرين تاسو أه خير مايلاند ما شاء الله إن حي هي تولا يان تنبوق يا بطي بربلينك يا بطي إن وحان هل كان ربا فرين إن أعوقد ديرو قبدو يرو إيدا أو أي روز مرقوس إن إيدا نكو أهي سانفيلايو إن مركا إن إيدو وحان ربعينا إنتا كاغا فرو فرين ير أدوو آدن قاقب سنين مدح ده رير مايلاند أدوو آدن قاقب سنين ورياش رير مايلاند أدوو آدن قاقب سنين إن دادك رير مايلاند وايو رير مايلاند ما أنت وحي أوفي عن إي وحي أوحن وإي يقانان ما شاء الله تبارك مركا إن هلقن كان وحا اسكوغو لجرني انا غو بضان خورت ما انت وحي كبلوض وحي جوكت علوس لدهو مجرتو جوك علوس وحي لدهو مجرتو وحا لوكال بحايا ورياشا او اه صوتن ميديان كوبريشن او اه ورياشا اني اسراعي او او هرريو معالن كالوغايا ان محي هي تولي ايشيك ان ماحي كل الا اي محي هي تولي ماحي جيني ما شاء الله تبارك او اه ورياشا كل صوت الميديان كوبريشن انت يهين ايه واقبيهين انا غانا وحان اه ماما صفا فل اه او جعل او اتاقن رير مايلاند انا يعاوسو هدي دي اهان لهد هو ايه هيلو هدي اهان لهد انا اهور نفتي ده ايه هدي اهان لهد انا نسيه وح على وحي انا ايه سو قو ان محي هاي طولي وحان كلو ان اسو تاقن هاي حقوق دو ده او اه ما دام أيسن دكتي أي كن لوليهين قبل الله ذيني إلا إيشابي الله ذهوسة أي عدكو ذي أيسن جوسن كرين أيام حنج على استي إن عن قدره إن عدكي عدكي أنا جوسنا أنا واحد له عدكو ذي أنا واحد له أيام جعل استي إن عن واحد له بلس معناها سما فلكي كسي جرتو مرك وحن ماشى عوج شيء جايا إد روسي وحن كلها يهاي دكتي قاعدين عكرع sababtoo ah meeshan waxaa loo kala baxay 4.5 aa loo kala baxay ama noo sheeg meesha adiga aad ka tirsan tahay aan kugu xisaabsano waayo waxaad mar walba aad la soo fariisataa oo aad la dagaashaa oo aad u hiilisaa hawiye maanta anaga hawiyena caana nooma shubin farmaajo diisana maanta especially farmaajo malab nooma shubin labada meelba waa aan ka dhibannahay wariyaasheena soo galayaan maanta waa niman rag ah nimanka ragga ahna maanta waxa ay ku hadlayaan maanta waxa laga yaabaa in boqolkiiba sagaashan ay anaga naga maskax fiican yihiin ay arkaan san saanta soo socoto ay arkaan waxa soo socdo ay arkaan waxa jiro oo ah in the future ka mainland mainland waa ay dibtootay laba meel laga haystaa hawiyana meel uu ka soo riixaa فرماجنا ميلو كسور ريحا وادي انت سو فريستي هوي مالين كست اد غرب غربين هي سيده ما اوقت هي اني ما انت فرينا انت كاغا فرايا هوي هدي كل جيران قريها كل قاتان مايلان هلا صفتان مختار روبو وسو دايان مركا سانو اقانا اني يهين دد ما شاء الله ما انت اي رير مايلان اي عانو شبايان ما فهمتي annaga meeshii danta noogu jirta ayaan fiirnayna reer mainland hadaan nahay farmaajo inta fariin uga faraaya farmaajo reer mainland waa ay badan tahay 800kiiba iyaga degan ilaa iyo shabeelada hoose ilaa iyo banaadir ma rabtaa inaa madaxweynenimo ku noqotid aniga bacwada dhahooyaba ma rabtaa inaa madaxweynenimo ku noqotid ma rabtaa farmaajo inaa kursigu ku noqotid anaa bacwada inta ugu faraayaba hal waxaan kaa baryayaa gabar reer maylaan aan ahay oo maylaan u xuquuqdeeda u doodo oo samafal ah oo hay'addeedii hadda ay istaagtay oo aan rabo dadkii inaan caawiyo ma rabtaa inaan madaxweyne noqotid ama aan ra'iisul wasaare noqotid maylaan ay madaxweyne noqdaan ama ra'iisul wasaare noqdaan ma ku tartamaynaa farmaajo farmaajo ma ku tartanaa ra'iisul wasaare iyo madaxweynenimo annaga iyo mainland adiga iyo annaga oo ah mainland garabkeenna soo istaag mukhtaar shalacdaan naga xiray
مختار نوسو فريد مقري مرتين انكو عاونو انكو غشبنو ما دام سديتن برسنت رير مايلاند مانت ايهين رير مايلاند مانت سديتن برسنت مركي لفوضا يو اي اي سديتن برسنت ايهين مرتا انا انكو عاونو فرماجو مختار روبو نوسو دا مركاد مختار روبو نوسو ديسد بلو وحي نوكو تاي انا كلا سفنو بلن waxay nagu tahay wixii dhibaato aan soo marnay inaan tirtirno balan waxay nagu tahay inaan wax alla wixii aad ku qabatay reer meelad aad ku sameysid inaan laga sabro laakiin waxaan jeclaan lahayn inaad noo soo deysid muqtar robo muqtar robo bannaanka noo keen muqtar ayaa xiran dadkii masaakiinta ahaa oo la dhameeyay dadkii ka dhashayna waa inaad magtoodi siisid ama aad apologize siisid saasad maanta aad ku soo kori kartaa kursiga reer meelana garabkaaga ayay taagan yihiin oo ehen maahino oo ehen maahino gabadhaan roos eh ay 24/7 ay hawiya saan eh hebelowa saan eh madaxweyne shiiqa saan ay dhahayso hala ayagana ka codsanayaan anaga geemka meesha laga ciyaarayaan ka ciyaarayna hawiya uma nala jirtiin diyaar ma u tiin inaan maylaan la jirtiin ma rabtiin inaan farmaajo ka soo horjeesano qoryaha nala qaatay muqtar nala soo daaya waa hadday kaa yeelayaan roose arrintaasi tu u sheeg مرابان رير مايلاند إني عاويان هوية مرابان رير مايلاند إني عاويان هوية مرابان إني وحقوق قبتان رير مايلاند قريها سوقاتان مقتار روبا وهلسو دايان كدبنا أرك مركاس هوية هدو مالب كسينا يو إيه هدو عانو كسينا يروسي 24/7 مركي رير مايلاند ودو كنايان هل قبلو أدي قبلك لا أجيستا إيه دادان أحي أنيقا قبر gabar dhaydo kala tahay maanta gabar yaraa tahay waxa fiican markaad weyga aad soo galeysid life kana isa soo dabool ayaan tahay waxa soo dabool shaqeer allah ku siiyo teeda labaad waxaan rabaa inaan ku sheego wariyayaasha dadkeeni madaxda ahay oo 24/7 oo aad wax ka sheegaysid oo aad hawii u kaba qaadaysid goormad joojinay goormad joojinaysa naag raxweyn waxa lagu yaqaano mana samayso wax yar ii kaadi وحير إسوغا مركن ناجينا غير مايلاند أو حن كفي عن هاي أنا هو حن كفي عن هاي حلقة أنا وضن هاي وأس وضع هاي سنة منهن naaga kaba qaad u ah dadana loogu talagalin iyo meel aan loogu talagalin shaqo meel aan loogu talagalin ayaad gashay waxaasna waa laga fiican yahay eedoy isku xisho markaad soo galeysid life kana hadalladaada ha ahaadaan hadallo sharaf leh hadallada aad ku hadlaysid oo aad markaad soo gashid aad hebelow saan nimankeena waxaasay qabaan iyo waa ceeb ceeb waay gabar raxweyn eh gabar maylaan eh hadalkeeda waa inuu fasiix ahaadaa carabkeeda waa inuu fasiix ahaadaa carabkeeda waxaana lagu soo koriyo diin waxaana lagu soo koriyo dhaqan waxaana lagu soo koriyo adaab war ninka wixiisa annaga inaan afkeenna ka soo saarno waa nagu xaaraan naagta waxeeda inaan afkeenna ka soo saarno waa nagu xaaraan ceeb waay ceeb waay ma fiicno waxaan waa meediya warkaaga waa baxaa maxaa la dhahaa reer maylaan waay gabadhaas ayaga waa kaas waa hadlaane wax ku sheegaayo hadal xun sheegaayo bal adiga soo fiiri eedoy eedoy isdeji muqtar robo maanta waa ognahay inuu farmaajo xiray waa ognahay farmaajo dhibaatada u geystay uu itoobiya intuu u watay uu u geystay bay dhabo maanta cid moog male tan aan ku dagaalanno waay tan aan u soo taaganaha waay 24/7 lacagaa la qaatay jugta culus iyo hebeleeyay qaateen wax lacag la dhaho meeshaan ma jirto qof walbaba qadiyadiisa u taagan yahay maanta wariyayaasheena allah qeyr siiyo waxay u taagan yihiin labadii sano muqtaarna uu xirnaa uu haddana ilaa iyo hadda ay soo taagan yihiin maanta yaa lacag ku siiyo waxay awood u leeyihiin inay faraha ka qaadaan maanta wariyayaasheena ma qarash baa lagu siinayaa inay u doodaan muqtaar waa maya volontarigoodii waay ayagaa jeclaaday qadiyadoodii inay u istaagaan ayagaa jeclaaday inay caawiyaan ay maxay ahaatoola dhulkooda meesha dhul ayaa lagu dagaalamaa muqtaarna ma ahan qofka geliyo maanta loo dagaalamayo dhulkii maylan ayaa aan lagu kala tartamooyaa dhulka maylan ayaa lagu tartamooyaa
dhulka maylan ilaa ishabeelada hoose ayaan maanta u soo taaganahay siday xor ku noqon lahayd. Dhulkeenii bilaamicnayaasha lagu haysto ayaan maanta u soo taaganahay sidaan ku freedom garayn lahayn. Meeshaan Mukhtaar waxaa kaliya bulus uu ku yahay, maadaama uu yiri aniga waxa aan jeclahay iyo saddexdii waxoo lagu xiray ayaan u jeclaanay Mukhtaar, saas ayuuna xabsiga u galay. Saas ayaana loo jeclaystay Mukhtaar inay qariyaan. Waana run Mukhtaar dadka ka dambeeyay inay xiraan hawiya waa ku jireen. Been maa laisku sheega, madaxweyne Sheekh Xasan intuu soo fariistay afkiisa wuxuu ku yiri asoo la wareysanayo waqtigan xaadirka ah inuu isa soo sharaxa ma aheen. Laakiin markii oo Shariif uu soo korayay madaxtinimada ma uusan dhihin, ma uusan dhihin, waa loo sacbutumay. Marka dadka markii hore hore u soconayaan gadaal gadaal, adigana ha u soconin. Gabadha aan la hadlaa waa gabadha labadaan beri hawiye saas inoogu qaadqaadooso, hawiye saas inoogu qaadqaadooso. Hawiye waxay galeen iyo waxay gudeen waa naqaanaa. Hawiye uma rabtiin, reer Maylande dan ma ka leedihiin, ma jeceshihiin siday gabadhaan sheegayso idinku waalatay oo 24/7 life-ka ku jirto oo maxay ahayd toola wariyayaashi iyo dadkeedii maanta Maylan oo u dagaalamay dhiiggii dhulkoodii ay maanta ku afcelinayso. Hawiyooy, ma tusi kartiin gabadhaas intaa u istaagtiin qoryo qaadatiin? Ya ma u soo dayn kartiin Mukhtaar Rubow? Gabadhaas ma tusi kartiin? Maylan kaloo qoryo wataanna way joogaan, ma caawinaysiin? Qoryaha ma la qaadaysiin? Mukhtaar ma la soo daynaysiin? Su'aashaas adaan ku weydiinaa Rosey Edo, Rosey Edo adaan ku weydiinaa. Hawiye maanta diyaar ma ku yihiin inay qoryo kula qaadaan ay kula soo daayaan Mukhtaar Rubow? Su'aashaas adaan ku weydiiyey number one. Number two waxaan ku weydiiyey shalay markii Mukhtaar Rubow uu isa soo sharxi lahaay, muxuu yiri madaxweynihii Sheekh Xasan, muxuu yiri ya Xasan Sheekh, muxuu yiri isma soo sharxi karo waqtigan xaadirka uu ku dhahay. Shalay waxaa dhacay bullaacaa dhacda, biyaa soo butaacay, roobaa meel kasta galay, roob ayaa meel kasta galay. Intii 200,000 oo lacag ay qaadeen waa tii eelboorka Hiiraan laga celiyey. Way baxeen Hiiraan ay ka degteen labada madaxweyne oo aad u hiilinoosid. Baydhabo ma ku aadeen? Maylan ma tageen? Shabeellada hoose ma tageen? Baraabo ma aadeen? Ma ku soo caawiyeen 200,000 ma loo qaaday? Waa maya? Intee aadeen? Hiiraan ay tageen waa tii eelboorka laga celinayay. Qof run kuu sheegaa weyse Eedooy, anaa runta kuu sheegaayo. Wixii wax kuu galo iyo wixii kuu galo waa inaa ogaataa. Reer Maylan markay masaajidka saa u dukanayaan, adi gadaal gadaal ha u dukanin, dadkaaga dhinac ka raac. Qof maanta annaga walaa farmaajo walaa hawiye aana noo shuboy haba yaraatee ma jirto. Ma fahanti inaad maanta oo dhan soo fariisatid oo nimankii ragga ahaa oo raggeenii reer Maylande rabaan inay ka hadlaan, rabaan inay runta sheegaan wariyayaasha, ayaad maalin Ilaahay keeno waxaad saaraysaa barashar, waxaad saaraysaa hadal aan hadal ahayn, waxaad saaraysaa iska hor imaadyo. Looma baahno. Hawiye waxaad tidhaahdaa ani waa idinla jiraa gabar Maylana ahee 24/7 idinka hadlaaye i caawiya. Madaxweyne Mukhtaara farmaajiga xirtee kaal ila soo daayde, bal hadduu kula soo daynaayo Rosey Edo arag, Mukhtaar Rubow hadduu hawiye kula soo daynaayo arag, hawiye korkaagu diyaarad ku qaartay Hiiraan uu ka degay markay roobka oo maxay ahayd toole bardaale ka da'ay oo baydhabo ka da'ay oo annaga aan istaagnay oo kaamanka aan lacag u guraayay aniga oo aan caawinayay oo meel walba aan wax u gurayna aan caawinayna iyo intii reer Maylan ah intay istaageen ay caawinayeen. Maanta reer Maylan dhiig bidhiiga u kacee lafta gareen iyo maxay ahayd toole iyo Xaniifa xaabsida kheyr Allah siiye iyo maxay ahayd toole xildhibaanadeen intay kaceen haba noo xumaadaane bardaale ma ka dhaceen, baydhabo ma ka dhaceen, ma geeyeen wax, ma geeyeen haba yaraatee haba xumaatee, ya haba yaraatee haba xumaatee intay baxeen wax ma noo geeyeen. Ha ama maya, waa noo geeyeen, waa baxeen, yaa waay dhiiggaaga waay. Adiga hawiye wiil hiilinaysid Eed Rosey, hawiya Hiiraan uu 200,000 u qaaday markii biyaha, wallaahi caawa seexan waay, hadalkaagaan ka seexan waay 24/7 nimankeena ragga ah oo soo taagan oo Maylan u hadlaayo aad afka ku qaadaa? Isku xisho, gabar yaraa tahay ceeb waay, waxaas ma fiicno. Xisho, xisho Eed Rosey, xisho.
isku xisho nimanka ragga ah oo maxay tahay dhulkeena u dagaalamayo oo maanta wixii fiican iyo wixii xun og afka ku soo taagin respect la kula mudan yahay halays respect gareeyo anigaan maanta ka weyno eedada ah waa respect gareeyaa waan respect gareeyaa maanta nin maylan markuu hadlaayo inaan horka cumarba gadaashiisa rabaa inaan maro waayo nimankeenu waa nimankii RR ku jiro hawsha noo qabtayo wixii aa ogeedii dagaalka ogeed noo galay oo dhulka noo soo firaaqiyey oo maxay ahatala hawiyi ka soo ceyrsaday yaa been laysku sheegin marka 24/7 hool aa qabata maa weys hawiyi weydii iraac dhakaale labada madaxweyne aa u hiirinoosid askar waa qabaane mukhtaar ila soo fur dhibal hadday kaa yeelayaan taas su-aashaas adaan ku weydiinaa roosey su-aashaas adaan ku weydiinaa cawan adaan kuu soo fariistay caawa adaan kuu soo fariistay cawada adaan kuu soo fariistay saddex maanta saddex jeera ajar soo duubowsaa jugta culus jugta horta jugta culus wax la dhaho ma jirto cawada wixii ka dambeeya wax jug culus la dhaho ma jirto southern media cooperation oo u dagaalamayo xorriyadda mailand number one iyo anigoo ah maamo samafale ah oona xuquuq bini aadamnimo ugu dagaalamayso reer mailand bes iyo wixii kaloo soo raaco wax jug culus la dhaho dhan ma jirto khalaas waay adi haddaa keligaa noqonaysid jug culus aday kuu taallaa adi haddaa keligaa jug culus noqonaysid aday kuu taallaa waa soo galee maal ilaahay keeno waxay caynaysaa nnn nimankeenay caynaya ceeb waaye maanta intee ka tirsan tahay adi aabbaha marguus cali marguus ma aheenoo oo dhibaatada ogeed loo geystay annaga aan buxumaane dhib kastaba hanagu dhex jiree annaga inaan istoosino waaye marka uu dagaal shisheeye imaadana dhexdeenna annaga abaabulayn istoosinayno bannaankana waa inaan iska tiirinaa bannaanka waa inaan iska tiirinaa walaa hawiyo walaa farmaajo walaa daarood wixii imaado bannaankana waa inaan iska tiirinaa bannaankana hal waxa laguugu imaado weji wejiga aaba bedelaysid jooji naag raxweynaa tahay wejiga aaba bedelaysid jooji ceeb waay waxyaalaha qaarkood aa ku hadhadlaysid isku xisho isku xisho mailand maanta way dulman tahay xaqeedii waa la galay xuquuqdeedii waa la dhulka lagu aasay mailand maanta ilaa iyo shabeellada hoosaa dulman ayada laftirkeedii ay isdulminooso ayadoo bannaanka laga dulminaayo hawiina dulminaayo daaroona dulminaayo ay ayada laftirkeeda isdulminoysaa maanta qof maanta caano u shubooyo male danta waxay ku qasabtay markaas inay lafahoodii la soo baxaan inay iscaawsadaan inaan shicib ahaan u soo qaylino adduunkan wax yar waa ujeediin cudur xunaa imaaday oo lagu wada dhammaanoyo waa ujeediin maanta ma fiicno in qof qofka kale cagta la saara ma fiicno wax walba waa loo jeedaa ilaahay ha naga mootiye inta muslimnoo meel kasta joogana allah ka mootiyo laakiin waxaan halkan aniga caawa aan u soo fariisto waa gabadhaas aan roos aan eedada u ahay adiga salamadaas su-aalaan ku weydiinaa inta anaga su-aalna soo weydiina wax jug culus la dhahana ma jirto ani hooyo samafalaan ahay shalay rafaaday galeen reer mailand ilaa hadda rafaaday gaajaa jirta hadda ilaahay ma u kasa cudurkan hadduu ilaahay geeyo ilaahay ma u kase waa u ducaynaa gacmahan kor ugu taagayaa yaa u muslin eh farmaajina kursigiisa u dagaala mooyaa labadaa adi aa u hiilinoysana kursigoodii madaxtinimadoodii u dagaala mooyaan kuwa adiga caano kuu shubaay ma aha kuwa adiga wax kuu qabanaay ma aha kuwa adiga wax kuu suubinaay ma aha waa kuwa danahoodii iyo dantoodii ka fikiraayo waay gabar yaa haddaa runta kuu sheego laakiin waxaa la yidhi yaa waxaa la yidhi gurigaaga oon xaaqneen guri kale xaaqin ma kaaga baahno gurigaagaa xaaqin u baahan gurigaagaa wasaqaysan guri kale inaa xaaqdid taas ma lagaaga baahno gurigaaga xaaqo mailandaa ka dhalatay aabbaha ayaa ku dhashtay awowga ayaa ku dhashtay awowgiisa kalaa ku dhashtay ha kuu xumaadaan ha kuu samaadaan dhabarkaaga inaa saaratid waay ha kuu xumaadaan ha kuu samaadaan inaad wax alla waxay diyaar u yihiin aad la qaybsatid waay carbal arag qof oo cidahan adi aad u hiirinoysadoo soo galo mailand u hiirinaayo caar adag qof mailand u hiirinoyo ma arkoosaa waa maya qof mailand u hiilinoy ma jirto adise ugu doodoosid maanta ugu taagantaa qof u hiilinoy maa jiro waa maya marka runta in laysku sheegaa fiican eedoy runta aan kuu sheego runta aan kuu sheegaayona waxay tahay dadkaaga dhinac ka raac reer mailand waa dulman tahay walaa hawiyaan wax u samaynin isxaan walaa farmaaja isxaan u samaynin wallaahi labada meelba waa ka dulman yihiin iyagana waa isku dhex dulman yihiin ayagana waa isku dhex dulman yihiin oo madaxweynahoodii la saaray ayaaba isagana kheyr allah siiya hadduuba fiicnaaduba wax isku duwooyaay
أو أسكن أو كشقة يا مانتا وحي لوغو سو أخريو محي هتولي إيشك بارلمانك هبا أهاتو واكو قادنينا وايو قبل كينو واي دي كينو واي أذو وحالي لسدح واي لا بعدو أذو واي وعدو ويس واي مركو إمادو أدينا أزقاشان تدوا أذو واي أذو ويس واي أذي مركا إماتي أولو إمادو إنا أنا إزقاشان واي أنا كشيشي وحنو جرو هبا يراتي مجرتو وحي نم أخرينو يعني وحي نم أخرينو فرينا أنت كو قدبينو يا فرين تاسنا وفرين حمبارسن واي والله وفرين سر هو حمبارسن واي أو أدو أدو واي ما فهمتي ويدي مرك فرماتو وحا وحا ويدي سا إيشك ويدي هوي وحاتر هذا مختار روبو إلى صوفرة بل هدي كل صوفرة يعني أرك كالي مختار أي حيرانا هوي أو يعاوي قريها سوقاتا إلى صوفرة دي لكن وحا أغاتا لأن يرى ذي نميدي هم مركي صوفري سنة يعني أي هدلا يعني بلانا جرو بلانو أو لقرينا إلا هذا آن الشيغن بلانا ذا سو سلكي أذن أي كو هيسو يا أرنت مختار روبو بلانا ذا سو جرو سلكي أذن أي كو هيسو أرنت مختار روبو أو سون أس بسيبلن أي إيمانيسو بلانا ذا سيتين إلا الشيغو لمربين لكن إل درتيس أيا أصوفري استعاو أين الشيغ أو جعلستي ما فهمتي marka soomaali wax la dhaho ma jirto 4.5 meeshan wax lagu qaybsaday qabiil ba qabiil kiisa way nimba ninkiisa ka naxay nimba ninkiisa ka naxay to saal waxaan kugu soo qaaday darad markay biyaha na qaadeen nin walba uu meeshiisa ya tagay nin walba meeshiisa ya tagay darad markay dhawl biyaha qaadeen oo birdaale biyo qaaday bay dhawl biyo qaaday oo meel kasta biyo qaaday ya ya tagay bay dhawl nimanka adi aa u yirinoosid oo aa dhawoosid يا لالا دقال عيد لا دقالو سمالي يا لا دقالو عيد لا دقالو سمالي ماشان دقال ميالو سياسة دا مر بدين عي كو قبطا لو قاتا ماشان سياسة دا واي سياسة دا انا قوحا او قادا نينا مر بدين عي نو قبطا لين عي اي نو قبطا سياسة دا وحا واي ملاهن صاحب ملاهن ولال رونت مركا اماتنا قدي اي ديك ادول كاقا لو هادلا تاسنا انكو بر رونت مركا اماتا سياسة صاحب ملي ولال ملي runta markay imaatana qadiiga dhulkaaga ee dhiigaaga ya inaad u hadashid waay dhiigaaga inaad caawisid waay maanta dhulkaas hadaa ku dhacdid dhiigaaga ma hayn qof kale aan wax ku qabanayo ma jirto kan dhiigaaga ya waay gabadhaas hebelay waay waa lagu soo roora waa lagu kicina because dhiigooda tahay ma laga tagay ma fahantay qabiil idinka bilaabe qabiil ma la dhaafay idinka bilaawdeen قبيل إذنك وحاكو بالله ذا إن شاء الله مختار روبو مركي لصوحري يا مختار روبو ومركي إنت على صوحرين أو إسسو شرحي حسن شيق محوي يرمى كسي وقت كان إنا إسسو شرح ما أهم مختار روبو يا إسسو شرح يري قبيل ما أهم يا تاس قبيل ما أهم يا تاس قبيل واي تاس قبيل ما أهم يا أف معانيسا تقانين أف معانيسا وحا تقانين قبيل مجري قبيل كانت عافة سيفتين إن هوسا كودتين خير ما يلا مسكين مضيا كبضتي dad waxa waaye jecel martida dad soo dhaweynta jecel waaye dad masaakiinta jecel waaye way soo dhaweeyaan qofkay soo dhaweeyaana mindi dabada ka gelinayo kay soo dhaweeyaan way kan mindida maarta dhabarka ka gelinayo no more qabiil no more qabiil qabiil kale boy 4.5 mala dhiiro qabiil kale boy wax loo taagan yahay qabiilka inta idinka dhaadiin no more qabiil a qabiil ku dhaqantiin hadiinan qabiil ku dhaqmin shalay toole xasan shiiq ii shariif intay baxaan hiiraan 200 oo kun uma aysan qaadeen haddaw qabiil jirnaan kuu sheegaa roosey ed roos adaan kuu soo fariistacwado waa seexan laayo hadalkaagaan ka seexan waay dhallinyaradeenna dhiigga leh oo reer mailand oo u soo taagan dhulkoodii inay xoreeyaan a 24/7 aad carabkaaga ku labaysid waa ceeb gabar mailand eh gabar mailand eh sharafaa lagu soo koriyay annaga qur-aanana lagu soo koriyay sharaf iyo respecti iyo nimankeen inaan ka dambeyno ma naqaana nimankeena inaan gadaashooda wax ka sheegno ceeb waaye ceeb waaye nin adi ku dhalay cali marguusaa ku dhalay yaa waaye cali marguus cali marguus yaa waaye hawiye miyaa cali marguus raxweyn waaye cali marguus raxweyn waaye dhulkiiyo ku dhashtay awowga awowgiisa dhulkuu ku dhashtay yaa waaye hawshaan lahaay maanta xuquuqdan lagu dagaalamooyo yaa loo dagaalamooyo adaa lagu dagaalamooyaa هوي وحي قلان اي وحي قدان وال اوغيا انت يكو سوء ديگان نو قبيل قبيل كيا بلابي اي كا بلابي يا روما ميل كست بف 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 انا قوى تاقنين
يا هاي أذن كشقيا وح يقف في المهل وح عندك كسو أروريان سيناي الله ما بقالوا كنا هيران جين إلى بارك واتي اللي سكويست هندا ها غفر فيش كبيح أنا رنتك وشيء جاي وح رنتك وشيء جاي ويسى نمن كان نمن رجواي مكلا حد لايان ويكورس بكت جرين لايان قبل ده ناتاي لكن أنا كمان تأدي ضعي هذا أنا كل عشان يقف كل عشان أي ملك أنا كل عشان أي روسي أنا كل عشان أي هذا حسن شيخ حكو ترايو أما معي هتقول هوية أنك حكو ترايان كعلى قرية إلى قادة مختار إلى سود ديدة هذا كل سود دينا يا عرك مركزا وكسا هوية مايلاند وجعليهم مركزا نمن رك وكسا قرب كوذان استاجا سياسة نمشي نجا خبطو أن آذينا فرماجن أنت وحا أغفرا أنا قال لبدا جيم بوا ديلينا لبدا جيم بوا ديلينا فرماجة هداد مانت ديار أوتاي إن أدروب ونوسو ديسيت وحان أوتر تمينا رير مايلاند إي أديغابا إن أنكوغو شبنو رئيس الوزار إي مدحوين لبدا مكان سيسيت هدا تريد رئيس الوزار واقع أدنينا وأكوغو شبنا أدنى كرتيغا كنو قوني تاس بلنا نغوتاي بلنا نغوتاي سياسة صاحب مكشو سياسة صاحب مقشو فرماجو تاسان كوشيغا رير مايلان كل قريه ايغا كو ودا حدا دغا هاغ فرو مختار ارنتي سنو غل نو سودا بلن وخاي نوغو تاي رئيس الوزراء نسي انكا ادنا مدح وين قادو اما انغا مدح وين نسي ادنا رئيس الوزراء قار 8% بلن وخاي نوغو تاي انان كوغو غدينو الا اي شبيلدا هوسه مايلانا فديس و اوغته ماركي لفودا ايغا او بدن حتى انت اسكو جدينايا جيم كان ديلو يا مقته جيم كان المهل ما ديلا انا كان وا ديلناي هويا او هايا شيكدان هويا من جعشي رير ما يلا منايا ها قريها نلا سو قاده نلا سو داي مختار روبو بلا وحي نوغو تاي مركاس لبدينا حسن شيخ اي شريف وحي اردايبو انا ايدين كوغو شبنو او اني ايدين كاو دغالنو رئيس الوزراء اي مدح وين نيمو وا ايدين كو شوبينا يا مدح وين نقريسين ام رئيس الوزراء أنا كان أما مدحوين أما كاسة نسيني سين سياسة لغوشي غاي تاس وي روسي سياسة لغوشي غاي تاس وي هدان ويننا هدان ويننا سياسة سي أسارن تاها أسارينا سياسة سي أسارن تاها أسارينا لبداس جيما ديلينا أو أفرماج تيسا إيا تيو أو هوية إيه أو أدي حتى أهيل نوشدو كبقات أو تاي حلبان دي ألاق صوبح أدي حتى كبقات نقاتي جوكت علوسا بيسل سياسيناي جوك علوس وحلا دهانا ما بجرتبا سوتن ميديا كوبريشن دالين يرا دهدي كل ويسراعين اني كان هوايا سما فلا اهي او حقوق دو بني آدن كا كرير مايلاند او دا قال لما يسي إلا إيشا بيلا ده هوسي انتا عد كودو غوسن كرير او غويناي جوك علوس وحلا ده واعد ماتا ادي كوير جوكت علوس ادي قاد روسي ادان كو دايني 24/7 واسو قلي جوكت علوس بيسي قاتين جوكت علوس كاري قاتين وحلا عقل ده هم جرتو لما سنة يسوف ديان مختار روبا ايه او دو داين او انا انا ان سوف ديان اد ما لعق نسيس اياك اد ما لعق سيس فلنتري قو دي او سو قلين جعال ايه او قبان مدح وينه دي او سو قلين رسبكت ايه او قبان دول قو دي ان لفراقه ايه او حر نما دو دلو دقال ما او سو قلين او ما ايه سن سو قلين ما انتقرش إلا ايه هاد دي فديان إلا ايه هاد دي دقال ما ايه يا لعق سيو خوشو دي او بيردرين وقتي غو داي جليان يا لعق سي مركا لا سو استاغيس فرماج يا لعق سو سي فرماج دد لعق مسي انا رون ديدين شيغا رون تاي ديدين شيغ فرماج دد لعق مسي بفواي فرماج دد لعق مسي شيرن او دد سي مال دد كان دن كسو قيلنا ديبد سرا ايدين شيغا فالنتري غو دا قديه دودي او تاغين قديه دودي او تاغين قف قف لعق سي مال ماشان قف قف لعق سيناي مال أنا كم أنت محنج عليه أنا كم مامي أنا كم هواي سما فلقي أنا كم قلبي فونديشن ما أنت هرمود محنج عليه بروس إن أنا قدره إن أنا حقوق دي مايلا أن أود أعلم أو أن إنجوي قريه صوت الميديا كوبريشن سي أنا عاويه أو أن هو ضد أعلم ده كاني دبعت إسناي دول كاني اللي هيستي إلا إيش ما يلا هوس هو يوينا وحن عنا هيسن إن درات سوق إلنا إيش ما يلا هوس والله أوينا يا وحمة هيسن إدهن راشين ملاها محان عنا ملاي ميدي هسو قلين يا وحسيو هذا لا لقى أذق يا رون مشي جيسين لعق أروريا تك مساكين توحسيو ورك لما يشان ميانو سياسة نسيتها وايدين شيء لبده جيم بوا ديلينا هوين ولا ديلينا فرماجين ولا ديلينا تي نو في عنا قاعدة نانك قف أو جوجينا إنه ملا فرماجا دو مختار نو سو دينايو
أنا وحان قادرين رئيس الوزارة أسانا مدحويني والله وشوا حتى دينا عسنو ديق ويسدين عن هوية انتقني هوية ومن جعشين رم شاقيسين ها قريها نلقاتي مختار نلسو دي دارون شاقيسين ويديس روسي مكل سو دينا يا حتى يسميان بلو وحين نقو تايع نقا إنان اوغو شبنو إنان اوغو شبنو أيه أنا مدحويني نقضى أما حسن نقضيها أما شريف نقضيها بو أنا أنا مدحوين نقول وايدين كشوينا سياسة تاسال لها حد يكلا نها كاد ما توا وربنا بمحلو والولاقة لو دق دق عجنا ما نتقدر ورلا محلو هينا ورلا محلو هينا ماشي نقف العقة تملي قف البو ما نتقد يدو تجا ودجا لما ور أنا قال العق ورو بلس العق تيدا نقدر بلس ذهب كي يجان قد أم مايلا أن كسر أن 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 بيو قدامي ذهب كي يجان قد دكانة إيه بيو دكان كي يجان واقع قد مايلا أنا بيو قدامي ولي جاي مكشيجن ميديها أولان كشيجا ويلي جاي مكشيجن ذهب كي يجان قدي دكان كي يجان قدي ميديا هانس وص أبان جروب أنقلي أنقلي مايلان أنقلي آير ورو كذا كأني أنا عاونه قف إيسو استاجن واي عادي حتى روسي جروب كجرت أو ويل قلين رول رادين أيو أو رادين يسنا العقو أروسه قف جقو ده ما ويس قف نجقو مصاري قف كعاوية ويس هدا حسوس أنت هدا حسوس أنت ورلا ما لهينا ماشان ور ما فينا ما انتر ان ور ليس كدبا شيخ شيخ ما فينا سلاد ماشان كنت كنينو مساجد كهلو ودا جيستو ها او ودا ها او جيسن ان مينان سلاد اللي كنت كنينين قبا دينا تاي ما انت ان كو عشنو حدا عش عليس من ربنا سيرتيفيكات كهوي قاضي ايو كدرسن وا دمات ماشان وحنا توق توق اي ما جرتو اني انا با نفتي دي اي مالكيغي ان مايلان اوهر غليبا او الا اي حد او تاغنا او الحمد لله اديدن اي كعدي أو حتى لفترك يا أن كعب سناي إنه كده عذر ردان يا أن ربي إنه كعاوي أن أسوة تاجنا بين الله كريم وأنا عابنا إلهي إنه أمك اسم بلس وحا أقدر يا إنه كعاوي إنه نهض له حقوق ضادي أن أسوة دعيه أنت دلبن أن أسوة دعيه بلن تاسي يقوته واي إلا إيش بيا الله هوس والدي بيا بعد ما كريت مال شيء بعد ما له مال وجرا بعد ما لح قبل على لح قبل وحكي هذا يمر بعد ما يجيب كول بعد ما يجيب كول مالي هرته واكنا وحي كل هذا هوية محيها توري على لا دقة على مويه كل هذا واكنا نينا إيساو وعي هوية نينا إيساو وعي هوية أو أف بوح محي ويري أف بوح محي ويري نينكو حنا أدو دو دي سين ويري مختار روبا وو أو توني فور أسمان ويري أدو دو دي سين واكو دقي سينا دادن دقي سين انتان كا دقي سينا وحيريس إيسو يا أبجال أنا هاي يوير أبجال ويسوي وعي ما هو يوير ما كسي نين كان حما مختار روب ولا ده أدو ده ذي سين نين كلان ديريسن أيا كحرا نوير كاس إنه أدود كاس بوم ده ذي نه محط أقو ده ذي سين كين نين دت كذي أد عاوي روسيد دت كاس واي ده جيس واكنا هذا كو دارا هذا ده ده جيس ده جيس واكنا أبجال وانو يسوي على شيء كيس نكان أضعها شباب كه مان والبوحة وسط على يوتين مان والبوحة كله سين مقتربو مقتربو بليري مقتربو بهل السود داي محوقة بقى محودلي محوقة بالكودلي بحا صدنا محسابي زيني سقو برضو حوا مساكين والمان جرد عبرتو دعونا يسول كهذا وشباب كهو دقود دي حتى دي بيسين أقو سوى هذا حتى نكلم داري سنة كمان لا كاس نكيس ساسو فان سنة يا محل ليشر بده تويد الواحد يا كوران هي أسد مختار ومحل ليشر ربي دباد ما أنت نبعد كويسين يقولوا بسم الله ما أنا ضايف كسوق الشينا دون عدون ضد لي كجرون أسخدقون نكيس ودود أيام أسخدقين سنويا تباش أنا كده في رأي منو عشانه وكاس كل يدنا وحنا متكلمين سينا لا وحنا متيجي سينا عشان كده وكاس هدول تنسو شير قرينا بقي شباب كهو مان والبوحة وسط من كل عن غيري سو كوكو ولا نسي كو إرناي مغتربو بليري مغتربو بوهل السوداي محوقة با محودلي مجدا وكاس نينك أدي مدعوينا ودوم سو أوليس بدك أدي أعاونو سبا عينو يعني وشباب كود دو دي حتى دي وجبد رتا كاس واي باي سي واي دين كاس وحشود حتى ني كلان داري سنا كلان داري سنا جو اكو حرنا وحال واي اه باي او اس واي بس ليه ابغالي يا ورقدي
أسد مختار وحال دي جرى رأي بعد ما أنت نوعد كويسين هبلو بسم الله ما أنا ضايف كسوق الشين أدون أدون ضد لي كجرون أسخدقون نكسو دو دايما أسخدقين سنويا تباش أنا قد أفعل أي منو عشانة وكاس وحنا مسكعلين يسين أنا ويساوعي إن كان عشان أنا قد أفعل أنا ويساوعي أبقال واي أنا ويساوعي يو هيرين ويا وعو هيرين ويا حسن مال ده نينك كل حرنا مدحوين مختار ربع وقتيس وهيرين ويا نينك الله ده رئيس أنا ماشي كل حرنا ده نينك عن دتك سود دلي دتك عن وجهه دوا كاسا دتك أدي أو هيرين ويسدو كبقات كأوطاي دراسي نينك سوي هاد المخلص يا واي نينك عن أبقال أنا ويساوعي أنا ويساوعي عطكس أنا كخبتي يا مدحوين مختار ربع وديجي عبوير نينك دودو سين ديجي عبواي وده نينك أودو ذي سين ديجي عبي واي وده نينك لان ده رئيسن أكو حيرانو يريو كو ذا مجي اسمه حسوستي هبلو أواس كماش كو حيران واي يا واي مرك حبر قدر واي حبر قدر أبقال بس كجاه حيان هذا مرب مال راع مرب مال وقرت مرب مال وقرت ضدك كتك بقول نحذا ليكو دماني نحذا ليكو دماني أنا ما يلا نضان هاي سياسة دم كسرنا سياسة دم نسينو عنتن تاو عنتن أو عرينا say no قلت انتو او عرينا وحان سياسة وسياسة صاحب ملك سياسة صاحب ملك ديجاجا دولكاجا قد يدادا ديجاجا دولكاجا قد يدادا وكوسو علنا ديجاجا دولكاجا قد يدادا سياسة صاحب ملك ما فهمت نكان هدي ودودو يا متقان حس اويس ودودو يا مختار روان دولكو كجيدي يا هدي كانوا حدوسا ها واكنا لعقا لسوسي جوك تعلسة جوك علس وحلا ده هم جرت هذا بس في عيد دقيست جوك علس نينك يربها بحصده وعد ما تروح جوك علس لده هم جرت هذا وعي كدم بيو جوك علس نم وعد ما تي سوت الميديا كوبريشن وريا شينا أو ما إلا إنه 24/7 سوفر يسنا إيه ولا بعدين عمل أه قارنا ما بسوا قلام بلكن ورك يسوا قد بيان قارنا وسوفر يستان قارنا واحد لان ما شاء الله تبارك قير الله سي شيرين نينكو سينو يملا قرشكو ذي جليان شيلن نينكو سينو يمالي قرشكو ذي جليان قرشكو ذا جديد كو ذا إيا مالكو ذي جليان جوكتو عرسال لعقل سي كلها آنيقا وابكو جيري جوك عرسال إدا يا لعق إسي مكان دوكان كي يقضون دهب كي يقضون خير مايلان أنكو بيلاي أنكو عاويناي أون بيها كو أروراي أو دبك جيرن أنكو سوقا ذاي دوكان كي يقان قضي دوكان كي يقفر إيو مجرو هل هلا أو قضي ويلي جاي مكا شيغن انت ويلي جاي عوضان شيغا روسي درتا دان او شيغا بكوز دات كاينو وا اوغا هي مركي واخ بيخيرا دهو ما بيخينايا لكن ما فيرينا اي تاس اني اني غا اسكا سو قادا تيدا انا ربا صدق ان ام بحثدو وا او شيغا ايغا ما بحثدين سي لا ربي واي ما بحثنين ميا اني غا قيبتيدان كا عيارا تا اني غا داو سو تاغرو هي ادا او فرتو واي اني هي ادا مركا فرونا ما او فرتي ينا كو عاويو ما الا نو ديباتيسن دولكو كوجيرو غاجيسن بولكو كوجيران صوت الميديا كوبريشن مركز يسافر يسنا يسي انت راعسن ما حي ربان انا يحرودو قاجد ان لغا بحو بيرهود انا يفشان دباتا دان لغو جرو ان لغا بحو ميل كست اسبارا تالو ميل كست اسبارا تالو اسبارا دا سيه اتالا ما كسي دكت ادي كبقاتك اتايا اتالا كورن حل مريحان مو اتالا مريحان ادي اسكرت يكو جران وحي ببدلين ايو اسكرت وحي كو جران ايو بارلمان كي يكو فريا لكن اسبار يا كو هايستا إسبار هوية كو هست وحمو سوبينو سا صاحب ملطاي إسبار هذا نغا قادر هديكا يلا يان ويدي تاس مغا فكرتي وروالا ليالو صاحبا إذن لأيه إسبار هذا نغا قادر إذا قال لأيه دان إذن كا إذن لجراي هديكا يلا يان عرك إسبار هذا يانو هايست إيغا نو هايست إسبار هذا نسيقا قد بلأيه لول كان نيا هست هوية كو هايست فرماج أسأقلي يو سمي وحو سمي ماذا حدي أسكرت يو أو إنا عسكر تو كاسو قلي إنا عسكر تو كاسو قل عسكري جاوا بدل كيسو كبدشتي لكن واحد إسبار له كوما ديجان الميلا سنو عشور كو قاتم هنا يا حد أنا مركز سياسة دا ميلان لأن يرى ميلان أو قريا وتو وحن سياسة دوا سياسة دا هو جيم جيم كاس نقولت من سوق رحه مركو سوق رح أو أنكو فائدنا مركز أمبالا أركدونا لأن يرى ذينا أو ما أنت قريا ودو
وكل أسكر إسكو قرين الله أكبر الله أكبر مر خرم حي أودي عويس حد محي أودي عذك لكن وحال روح والبابا قدر الله ما شاف عوان حد يك درسيس ملهت بوجا كدوغن مش بوجا دا صدق وقال لك أسكر تانيتي هاي سخورين ما دي لهم أسكر تانيتي هاي سخورين ما دي لهم أسكر تانيتي دقال دقال كو دقال لما يأمل بتقوي لوق هذا هجرين ما دي لهم بلانا كدم بيو بلان كاس نو هجاجا بإذن الله كريم تي فوت كاكو صهرتي تاس نو بشيغا أتكي ما كسو علنا هاي أتكي كسو عليو يرويل كان بلانا كدم بيو سياسة صاحب ماله أنا قلت لك جيما ديرينا حوينا ولا ديرينا فرماجين ولا ديرينا تين نقبتان كو ديرينا والله تين نقبتان كو ديرينا سياسة سياسة واي سياسة صاحب مقشو فرماجي هدو نعاونا يو مختار روبا ونوسو فريدم قرينا يو حل أنا قال رئيس الوزارة أسغن مدح وين ما جلب واكو شو بينا يو كده إلا وحيد دمت الجوغ حتى وا بوستان كو قصو ديرينا يو كده كرسي قاعد أو هين ما ينو يا كوسو هره هوية هوية ما هو قريها سوقاتا كل مشي جايسين ما نجعشين ما إلى ناسانة ما إلى ناسانة أسكونها مدويسين سوقاتا قريا مختارنا لسه فريدم قريا واترتمينا مركز واترتمينا معاكو ترتمينا معاكو ترتمينا مركز أنا إذنك مدح ويني نمي إيا هاكو دعا يكو هذي واك ويلك يقعد صدقات نكان شبابك هو مان والبوحة وصد على يوتيين مان والبوحة تقال لي سين مغتربو مغتربو باليري مغتربو بو هلا سوداي محوقة با محوق دلي محوقة بيل كدلي بحا صدن محسابي زيني سقو برودو وحوا مساكين والمان جارة عمرتو دعونا يسولك هذا يو شبابك هو دلو دلي حتى دي بيسين اغو سيما يدين كسو حشودة حتى نيكن لان داري سنة كن لان داري سنة جو أكو حرنا وحال وحايا محال ليجر بدح تويدا الوحايا أسد مقتر ومحال ليجر الرأي بايد بعد ما انتنا بحد كويسين إبولو بسم الله ما انا دلايف كسو كشينا دون نادون دد لي كجرون اسخدقو نكسو دو دايما اسخدقو سنويا تباشا نكتا فعلاي منو عشينا وما كشيا ومالينا هذا عمر كان كبر قدرك دقي سادات سفيا أو قدركين ماشى قدرك كرتا وانين ويل أبقى على واي أنا ويسوى واي ده هو سوى واي إيه هبلو سوى أنا جو ويسوى واي وركان أنا كقبت يو هيرين ويا حسن شاب حلا إيشك إن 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 ninka ku xiran wuxuu yiri ninaa ku ag xiran oo laan dheer oo yiri keenay marka maxuu noqday laan gaab oo noqday waa kaas dadka laba wajig ee lagu sameeyna adi wajigood runta ah kan waay kulligood saan waay kulligood saan waay wajigood runta ah waa kana been ilaaha caay been ilaaha caay wajigood runta ah waa kana wajigood runta ah waa kana adigana waaba ku kasaayaaba saciid maxamed أبقال واي ويل كان أسأغنى فرماجي سو سارتو بريانا نقد داي أبقال واكو كسا ويل كان صدى محمد قرن أبقال واي واكسا مدح وين فرماجي ووطا I know you واكو أقانا مركا هنوصو قبنين انتا فرماجي نوصو سارتين مسيبر كيسا ها اسكسو ديغانا مريحان أبقال واي واكو كسا ديغانا كوكالو درا أسأغنى هبر قدير وحو سو سارت إي شيك خير أو سو سارت شيك هذا واي والي يقانا وحيالا إيكو قرابتا واي مركا يربان إسكو ديران dad ka way aniga laakiin codsigan waxaan u diray way farmaajo adi farmaajo ma lagu dhaha waa maya farmaajo codsigan u diray oo aan leeyahay farmaajo garabkayga ay taagan yihiin mailan askartii oo dhan waa u jeedaa dhinacaaga soo wada mareen muqtar robo no so freedom garay aan ku tartano madaxweynenimo raisul wasaaro mailan illa iras kamboni iyaga ku heesto waa lagu shubaa 80% فرينتان فرماجو اديغا اسكلا عوض فرماجو ديرويا فرينتان وليغي مدهين عوض ادان كوسو ديرويا محا كوسو هري وحا كوسو هري اسكرتين قير الله سيو واي دادالين واي واي ديبينهين ما انتا مالهن داد عاويو او وحسيو
ما أنت واحد دنت إيكو قصبت إني قريها قاتان أو ماشي دجال كجرو أو شباب لو بربورنا إيكو بربوريان قول سو هي توان واحد ودن كلا قال دجال مو شباب لي ماينو ودن كيا لقال دجال مو يا شباب على قال دجال مو يا شباب يلا دجال مو يا شباب إلى دجال مو يا يا تهذا اللبات تهذا اللبات محقوس هر أو هويو أو هوية وأنت لهذين ميلان ولا لا نهاي وازجعلنا هاي ده تسكون في عنا نهاي أنا جي إذن كسانا أسكون هاي برا را را رخ رونتا رونتا مركي إماتو متهين بين يا لسكو شيء متهين والله متهين وعيال بدنا عركاني وعيال بدنا عركي لكن دتك أيو دي من تها ربعنا أشيو for example مركي بيد أي سو بتاعين هيراني كدكتين لابا بقول أو كن أو دولاري قادين بايداو ما كدكتين مايا شبايلا ده هاسم مجيين مايا انتاي قادين هيران أو ولبل يرد ديارد ما دقايسين إيواد دقاينا ما دقايسين إيواد دقاينا دول كاغا إي أباي دي عان كاغا يا دول كاغا إي دي عان كاغا لما هرايو دول كاغا إي دي عان كاغا لما هرايو ديگاه وای میلان میل اوگه رویسید مال ادوی ادروسی میلان دوی دیگاه وای میل اوگه رویسید مال هن ایجا حدت ما بریتول دیبات گشید نه ایجا اون با من تو کوسو اردایو قفل کوسو اردای مال یا وای لیه گفته اس ایلای وای واکن حدت میگویی ایلایه نگا آموزویی ایلایه نگا آموزه آنگا هنوم مون مون اینی نه مختار روبو او دیگی عبه أيك واي. ده كان هاد أدو هيلو يسوق كبا أو قادو يسيد. واكنا أتك. هادون واسو شير جرينا يا. سوتن ميديا كوبريشن وكجرا مشان كسو شير جرينا. مارك ور إي دمانتيس. أو حان أصو غلي. كبا داس روس إيه. أن أصو فريستي أنا قاد أنا غا رير ميلاند نهي. كريس بكتو. إيو حان اللو يقانا. شرف. إيو حان اللو يقانا. إسك دمبين. إيو حان اللو يقانا. خديد دبه. لبي وجه من قانو قديم مركي إماتنا صاحب دريش دوك بحا قديم مركي إماتو صاحب داق دوك بحا قديم ده دو استاجي أوه قا دول كيسة واستاجي أنا جوا أبنا فرماج ما أنت أنا قا أنا نوم شوين إيه كان أنا نوم شوين إيه أنا ما نوم شوين وامي الله بدو ميل بأنا جوا كده ونا الله بدو ميل بوا كده ونا لكن ماشي دني نو جرتو أنا قفصنا هنا أناك ماشي أنا قدم تنو جرتو aan dab dhahayna illa ii shabeelada hoose freedom ay u baahanta illa ii shabeelada hoose xurnimo ay u baahanta illa ii shabeelada hoose waa qasanta ya waa ku walaalsan oo yaane bal ha kula freedom ha kula sameeyaan bal ha kula caawiyaan illa ii shabeelada hoose kaali la soo caawiyay bal haday ka yeelayaan shaq farmaajo romba oo wiirsheeni askar u qoreyba balaanka ba hanoo dambeeyay gadaal tiim bara تيم براس إن أنت تقانا إلى فهميسي تيم براس أنت تقانا إلى فهميس I am happy إني أسكرتين قرطان إيدن كدولد قول أيان ليه إلهي قربكين الله قالو شباب كبرية تيم براحنا قلت موكو دقي دونا بإذن الله كريم أنت سأصو قلي وربضن ميشان ميالو أنا قناقا رير ميلان إسك دمبين إي وحان نقانا هل قديد هل أف إي هل وجي إس قد قد اسمان كسين عنك ميلان دات مكاتا إزكي قدس مكاسين أنا يقول بورا أي بور بي حتى ما لأيه قدرين ميلان بورا أي بي ير حتى ما يقول جورا لا بدأ نعب ميلان أنك أي لا بدأ نعب ميلان أنك أي ما نور فيسبوك أي تدا سوقات لابد دان هوية أي مرفل إي ديقلا أي أنا إلا إي شبايلا ده هوسي نواء أي مرفل نواء أي ديقل إي مرفا أي لا بدأ ده أي وادي بنا رنت هداربتين ويلي جاي مكشيجين لايف عوان كشيجا ديجي لي مرفع هو دبناه الله بده بواي دلين الله بده نحن واقع دبناه ديجي كيجن هو دبين مرف كيجن هو دبين مكشيجا كبين بيريو واس لا صاحبة نايو واس ولا سر نايو أنا جا استغنيو كو أم ده حاسو استعجا إيو سان هبلو على يلا إيو شلي ماذي يسوى الفريستين مختار روبو أي بوش جريان ماشي إنه دود لها ين كوي عيون مس صار شرحي كرو كل قط والله هاي وربحين تود أنا سوي ذي قلناه دو أيوة كسوي ذي هرجي ذو ده هاي ين مرة منا أنا مختار روبو
ما حدرتان وسكوس وشرحها نينك سوانين أرجع جحسة يا أي أرجع جحسة ما خبان شريف أرجع جحسة ما كجرين أرجع جحسة ما خبان ميا إيك كلير واي ميا دتك أدوت ودتت دتك أسواي واتقانا لك وأستغولي سيني لكن مرة هردتك كأي بإذن الله كريم لكن أنا قبر ما إلى أنا هر لا لا أهان أهي إسور وريجس نمكساي دي جيجان وهرك عدكيجان وأصوب وأهرك عدكيجان وأهرك دتك عن هلي كريم وعدك هو موجسن كرينا أنا أهضل أدي بنا وأهرك بإذن الله كريم تاسا أنا كنت أجنا أنا قد يدي إذا وحي جوي عنايو حبيراتي مجرت قد يدي إذا وحي جوي عناي حبيراتي مجرت دول كيجا أنا أضج على مواي دي جيجا أنا أضج على مواي وحالير حموجا جحتا نبرك سارو حموجا جحتا إن نبرك سارة تدوا وأهم ما أنت ضد كأن أو كل وضع محيها طالع سياسيين ته ما أنت وحين هو هجا جنوا يا الملك لكن أنت لقي بعلي فرت على بوك تالير فرق فرق مكاو جود أباي خنت مركي هدوء ما طالع كلا عرو نقول بدل كيس وتجا وأعرف ترى قل مدك وأصحاب سدن كل قاضي تجا وأصحاب سدن قل مدك يكون جوا أباي ما شاء الله بوك تجا أذين لقى قال مهران كعسك جيلان شبه الله هو سئل الله يبعده ولحظة هذا قبل واحد مركب بإذن الله كريم مرن مجرى بوق مجرى ماشى قف لعب تكسي مال أنا جاب غرش كين قلنا الحمد الشكر الملك وحي هلابي بيو بحين نواب بحين وحي جو قد قال ما ينا فولنتري قد قد قال ما ين أي قد ديارو إيه إني حرني ما ذو ذا ملك قد أنتو حر كني ما كنا قنا أنت نفتك وجرت معان أي أتاقنا ذا ساسانا ديار وقلنا هاي أنت إلا إيه شبه الله هوس إيه فريدم كنا قونا يسي إنا قد قال منا مال كينينا قلينا عد كينينا قارسينا إنتاس أيان أتاقنا وحلا يراه ذا هبيراتي لعك مجرتو فرماجينا قف نشيل المصير قف نشيل المصير لكن سياسة وحيتا تيم براي وضطا دا فهميست تيم براس دا فهمينا صبر مركا صبرتي مركا سيتي هذا الأضو صبرنين هادلين ولو جيدا مالكست إنا مريحان إيه ديجين ولو جدا ملتري قدن مريحان انو جوغ ولو جدا كي اسكري وكو اه ان لبدلو مريحان لو بدل قف موغ ماله قف موغ ماله لكن بلانا جيرو بلان كاسا لو سعودا بإذن الله كريم انتا سا اسو غلي اي دروسي وحان كو ديلها لكاغا دبده ديغاغا دبده مهورتت مهوريست لكاغا مهوريست لا مهوران وحالير عوسك جيلال لك اكاد لا توا dadkan laba arab iyo san ku wadanay arabna waa kugu qalaayaan arabna waa kugu salaaxayaan waa kugu leefayaan saasi kugu marinayaan arabna arabna mindi ay ku wataan hadaa ogtahay iyo hadii kalaba ma faanti anaga baa ku xareysana ilaahay ha naga qabto cudurkan allah ha naga qabto allah ha naga qabto inta musal allah ha ka qabto kulli waa lagu wada xareysan yahay wili ani meesha jooga ugu darane habeen kasta inta soo qafaa dhimanoos إلهي هنا قبت إلهي أنتو جينا الله هي سنة أنت الله هي سنة وإحنا جم خن وإحنا جم خن ملا بني آدم مبهن إلهي بري تصبيح سو صلاة الدك أني صلاة الفجر نسوجو يا هاد فجر يعني أنا صلاة الليل نسوجو يا صلاة الليل أربعين أنتو كده فجر أنكو حجنا إلهي هم بريا إنه إلهي عذر كان نجا قادو سو مالي نكا قادو يا أنت مسلم هنا كقادو قولي أسكو حرت ما هنا أكري هنا فريسي قولي مسكو حرنا إلهي بري نقول بابينو إلهي بريواي نقول بابينو إلهي بريواي إلهي بركة دللي سكري غايو كدلي الله هان هيسنا الله انت هيسنا وحنا غا الله باي مالي نقول بابا وقتك إلهي أوقرو بمنا قف دمشدي سقف قد دبا مرينا يا مالي نقول بابا قدر كيسو كد منا إلهي هنا قبتو عذر حنا إمادي وأوغهي سو مالين الله كقبتو انت مسلم سيد سيريا كل هذا دباتي سنو أدو غا جيسا مسكيمين إلهو كقبو أبريا والله إلهي إلهو سيريا كقبان دها إلهو ليبيا صوماليا كجورتي كقبو ميل باند دات سنة وادي باتي سنة ميل باند دات سنة وادي باتي سنة إلهي وحن كبري صومالي نبت إنه إلهي ناغديو ماشا أون هل مر هل لو ذا آدو إلهي تاسان كبري هل ميل هل لو ذا قبصدو بإذن الله كريم إلهي تاسان كبري مركا تسبيح سدا قران كين أخرستا إلهي بريا يا نفتان ميل سكسو جوغو الله أعلم إلهي هل ناغديو كوي قاتمة ذا قبصدو قاتمة ذا كوي قبصدو الله هنا قديكو شيكل مركي ساعة عملت هاي دين تالو قدقا تسبيح ذال ما عندنا ما تسبيح سنة ايان تنقلوا وقعنا لك ما تسبيح سنة إلهان بريا صلاة دي دان تكو ذا الحمد الشكر وحيقا مقان مالي لكن ما مركي قاركوت مركي قد يد إماتو ضد وحانا هول هايو واسو قلينا
انت نفتا معان نوجرتو وحان حسوس واي حتى انا حرني مدى حتى انكيل وينه المهنا اللي غيابا يعني حرني مدى وضقاتان بإذن الله كريم ساس على قد جيدا ايان اصوه قلي انا ضدك يقوح وشيقو ما فانتي ويلا دوحو يسو قرق قولي بان كحرانا ادن واحد لي واحد لا الحمد لله إلها عاف ماد يسيه ادن عاف ماد قبتا انت مصرنا عاف ماد الله سيه عذر كان سعودنا الله انا قبتا قولي هاد دالو حرية نم مال دعام الامسا وامي وعلى تسبيح سنة ورانا الاخر سنة رأيي قبتا انت كايا غالي لسوق الدوني سيه دعمين اسكدقا سيد هنا اجسك ايدهين اس الالي محال دها اي شاك بنانك ها آدنا قولي هنا جوغا إلهي وحايدين كقبري عذر كاسنا إلهي بدحي مدك إنه إلهي ناقا مرسيو أنك إيه أنت مصرين دمان تيمبا إنه إلهي بدحي مدك سومالي إلهي ما أقصي يا الله هبين كستو والله فجر كمر كان دوكذا وأدعي يا سومالي وحوا إيقا بقا جيسن إيقا بوحبا هيسن إنبا والله وأويا سجودة وكويا إله سومالي تايد إنتا هلمام إيقا أدعي يا إله سومالي هقارسين بوششي كوذ جران دات دباتي سنة جو إسبتال حتى ميستان ميشا عن جوغ إسبتال إنتا لقب بحسما بنانك لو سوضا ليقا دات كنان ما هي ستاندرد كينا مركي ان شاء الله باذن الله كريم سوماليا وحان كلو ايدن كوانينايا وح الله وحي اد ارورين كرتين انت ارورسين دد غاجيسنا جوغه انت سنو ايمان عذردان بليس وح اودرا ددكي عاويه وحا اوديري كرتين اودرا وحا غارسين كرتين غارسيه بليس ام بليس ددك هلا عاوي وا اي دبيين هوي اوينيسا سوغ شدراد ودايس غاجا هيسو عاويه اني ان شاء الله باذن الله كريم هي اديد وحبان دلبدا دان هيرو وكو كلا فردينا باذن الله كريم ايغون با او تاغنا عطسيان سميست عطسيغاس دو ايسو بخو باذن الله كريم ميلول بان غارسينا هي اديد تدبد غبل بو جوقتا هيراني جوقتا حمري جوقتا بيدبي جوقتا بوري جوقتا مخي هتل ولا ويني جوقتا يا غروي جوقتا ميل ايسن جوجين مال ساسا او كلا دادينايا باذن الله كريم هل دبالو وايدن بريايا هل اسكو دعيو خلبغان هل اسكو فرو بروبلين ماشان مجرو وحي ور او قديو هو سياسه انا وا لسكو ايمانايا باذن الله كريم انت سان او سوغلي غبدا سان ايدد و هوروسا انا واخ او شيغو انت سان او سوغلي انا واخ او شيغو ريسبكت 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 و انا ريسبكت غريسا دولكاغا ديعانكاغا ان مخي هتو اوويياشا ابياشا ماشي كو دشتن نيمنكودا ريسبكت دا سان دختال انا حدا انا غبدا رير مايلان عيب و انا نيمن كينا كغدال هادنو اي قبل ما كغدال هلويان ادينا هذا إزدجين كرتت إيه دوي وأنا أنكو سجدي وإزدج مركا هاد ليسنا هذا لا هذا هذان هذا لا دين كسابسن هذا لا محيه تلو ونعكسن هذا لا أو حش مدله وعيالها قاركوت أدمالها ورح ذكو شيء جوز عيال يريرا فير سدان الما يريرا فير سدان وعيالها قاركوت أشياء جيسنا كجوج أب وين ناقطة نين هذا هو واب أسباب نين أب لكن ناق إني أفكي هذا نين وحيس كشيء أكتر أب وين وعس أنا غير مايلان منهن mana lugu dhalin mana lugu dhalin eeb way eeb way wax ku cishtaa weyse ana eedada ana ku cishanay ana ku cishanay wax alla waxa aragtid soo sheeg soo caaytay hadeerta dhabarka u saarana marka isdaji eeb way waxyaalaha qaarkood aad sheegaysid dhulkaagana dhabdhe lama horaan cooska jiila dhulkaaga waay ogow meeshaan wax la gatana ma yaalo qof la gata meeshaan ma jiro qof la gata qof walba qarashkiisa u gelinayo anigaana u jeeda qarashkayga deebkayga dhanaan galay aan hay'addan kor ugu qaaday intaas maylan le korha u kacdo wax ku cooyo male because xurnimadiya a ariirisan dadkii waa cabrun yihiin xurnimadiya cabursan jid meel walba waa xiran yahay ma fahanti askartan la askariyeeyana balaan iyo tiim baraa ka dambeeyo balaankaas iyo tiim baraasna markuu soo baxa arki doontaa biidni ilaahi kariim intaas ku soo gabagabeyna waa mahadsantihiin nin walba meeshuu joogo caafimaad allah ku sii aan wax ma akhrinooy comment ma akhrinooy inaan hadla le u soo galay inaan qof soo qabto xataa ma u soo galin assalaamu calaykum ورحمة الله وبركاته وفر بمشي وجوه عمر داري عافمات الله كسيه